سلام كمي تصنحو ز خبركم من فتوات تخاتلتي مدف سبوين تايمس لمون كم تلمدنا الساعه زحرنا لكم حصرتن اونون زبلنا مزينا تفجيزنا لكم مسنا لنا نسنا مكتالكم العدمه فلما عندنا تطمنا بكم مكنبل أبي منقو إيرتران إيتوبيان زرزلو وطري إندا تقالد زقصل انتخون منقست إيتوبيا بسلام زخون انت خوين صبو انت زي خوين الجنة نحيل سقوم تكن وستدينا قبل قدم مينستر دكتور أبي حمد تحاني له عبزو قداي عملاخيتو زحلف وملاختينا بخم كنبدينا عبدو بإيرترا زيتفت أمامت قعد تدرونون أبناي لو معن تمدلونا بزرزر اتسمعو قداي خوونيوم بخالي زينا نتقراي بسرات حزاز مسقة جزاف نفاريت كارغو زملكت حبريتاون بزرزرنا بخم إنقر أنتن كون بتقارني ودما كابت تجري تجوحك حزو صحافة زملكته عزوز حزن زيننا بخم كنبلينا فلاي كاف زحافة زي من قست إثيوبيا 230 بليون بركس بكم زرخبة أنتن جلس تمام نبوز حز حزن أيوه حبيركم نامس تصحوا وتجود بزرزرنا بخم كبصحيهم لايك كومنت شير سبسكرايب مقبار أين زنجام أبيت قادوب إيرتراز تفسم متقعت درون أزراربنتو قصيل يركم تي بحيل تات RSF أبي ودفاويت كتما بورت سودان تفسم متقعت ني إيرترا كيشغل كم زي ترفيو اندا تجلس يركم بحجز إيرترا وتهدر عوتات كم زقنعو زنقرلو سراوي السودان بجنرال حمدان داقالو نزم الرح وتهدرو حيل RSF كبير كيسارا كم زسعبلو اندا تجلس مسنحو ذكر انتخون عبز حزوان كان RSF سفيحنا درون متقعتين أبتقى دوب إيرترا أبي تركبه ودفاويت كتما بورت سودان فتسمو لهم أبي بورت سودان أبز ركبه معرف ونفرت استفتسمه اتمتقعتين أبل علي سبب زخون يخون قد أطوالكو أنت زي بتسحم أبت معرف ونفرتي أبل علي زنبره مخزن أصوار كبير عنوات كم زبصح تقاليسو لهم بجنرال حمدان داقالو زمرح RSF نزمت قعت زفنون عرسان تأفئن بزيت فأدرونات كيرو كم زخونون كفلة تخايلو لهم بجنرال عبد الفتاح البرهاني كبير سعرت زقت موزل الجنرال حمدان داقالو نسعرته دقاف إيرترا كم زلو بمتقاس كستات قرب كم تصنح الذكر انتخون اتحزي عبدو بإيرترا زفتسمو متقعتيك هتسئلو عبد علي إيرترا كيف انو سقات فتيرو كم زركبون اندا تقلت يركم لما عندك قدمي حدة ساعات نابوانا كتما كل تجري زخونة كتما مقالة زعاتوت عباي كارغو نفاريت نتجري حزاتو زمت شيشاين بسراتن كنقدم حلقة موغوس نوغوس الزبناوي رانش عبي تجري نمهناس عبي منقصقاس كم زلو تقليصلهم بشعات بليون بروبوزال كابيتال كودات حاسبون تجميرو من باروس تنقرلو از سرح زين عب تجري تفاتيرو بالزنبر كوينات تحيزو تقاريصو كم زنبر استقلص يخون مبر عبز حزوانا عبي 500 هكتار حرشة عمت مولو إن لم عزركب قوينو كسا حزين 5 بليون بر فساس كم زتقبر سبوانا اتتكال قليصو ملوم ات بروجكت قدمي در مصنات كوينات تقرأي مجمر 495 آلحم كاب هولاند عديقو الناصر حزن بر قوينو اتنا 495 آلحم بسألة الدحر مسرقا ات بروجكت درقاب مولو عانيو كم زنبره مرداتات يملاكتم بعد هفته حلقة موغس نزي عنوات تتصاويرو ات بروجكت داقم نمحواي بجت بمتعري ات بروجكت النالمعي ابزح زوال يركم بز مسرت كاب حبرت اوروبا ناي دنمارك هولاند علي زلون 600 آلحم داقم زتعدقو خوينم قدما يزور دما اتن 265 آلحم زصعانت كارغوم عبي معرفو نفرتي آلولا أبانقا لما عنتي 27 ميازيا 2017 عامة مرت باقوضا زراقزم كبابي ساعة 11:45 كام زعاتو تتقليصلهم تنا لحم كاب 4 اسكع 6 ورحت انسزلون خوينم مسب نخك نحمام سلازه ساطحنه زلعله نحا خايم كتتل كم زغبرلن اب معلت دما كاب 4 اسكع 50 لتر صابا
ካብ ሓንቲ ለሓሚ ከም ዝርከቡን ክፍለጥ ተኻኢሉሎም ኣብ ኣመጋገብን ዝለዓለ ጥንቃቐን ምምሕያሽን እንተገይሩ እስከ 60 ሊትሮ ኣብ መዓልቲ ክሕለባ ከም ዝኽእላ ክፍለጥ ተኻኢሉሎም እተን ዝተረፋ 435 ኣላሕም ኣብ ቀጻሊ በብ3 ሰሙን ናብ ትግራይ ከኣትዋ ምዃና ዝተገለጸ እንትኾና ብጠቕላላ 6 ኣላሕም ኣብዚ ፕሮጀክት እዚ ናብ ስራሕ ከም ዝኣትዋ እዩ ዝተገለጸ እዚ መሰረት እውን ኣብ መዓልቲ ካብ 24 እስከ 30 ሊትሮ ጸባ ከም ዝሕለባ እውን ሰሞያ እቲ ትካል ይገልጹ ሽረ ዲስትሪክት ባንክ ንግዲ ኢትዮጵያ ኣብ ትሽዓተ ወርሒ ካብ ዝዓደጎ ወርቂ ኣስታት 130 ቢልዮን ብር ከስቢ ናብ ኣዲስ ኣበባ ኣተው ከም ዝገበረ ተገሊጹሎም እቲ ባንኪ ኣብ ትሽዓተ ወርሒ ጥራሕ 130 ቢልዮን ብር ከስቢ ካብ ዕድጊት ወርቂ ከም ዝፈጸመ እዩ ዝተገለጸ በዚ መልክዕ ዝለዓለ ቢልዮን ሃፍትታት ኣታዊ ንመንግስቲ ኢትዮጵያ እንዳምጻ ዝርከብ ሃፍቲ ተፈጥሮ ትግራይ ኣብ ዝሕዚ እዋን ብወገን መንግስቲ ኢትዮጵያ ንትግራይ ዝወሃብ ዘሎ ምላሽ ኣብ ግምት እንተኣቱም ንብዙሓት ዘቆጥዕ ጉዳይ ኮይኑ ይርከብ ምክንያቱ ድማ ኣብ ውሽጢ 9 ወርሒ ጥራሕ 130 ቢልዮን ብር ከስቢ ንመንግስቲ ኢትዮጵያ ክህብ ዝኽእለ ሃብቲ ተፈጥሮ ብወገን ፌደራል መንግስቲ ንትግራይ ዝቀርብ ዘሎ በጀት ኾነ ድጋፋት ኣብ ግምት እንተኣቱም ፈጺሙ ዘይመጣጠን ከም ዝኾነ ብምርኣዩ ብፍላይ እቲ ኣብ ውሽጢ 9 ወርሒ ዝተረኸበ ናይ 130 ቢልዮን ብር ከስቢ መንግስቲ ኢትዮጵያ ዓመታዊ ንትግራይ ካብ ዘቕርቦ በጀት እቲ 10 ሚእታዊ ናይ ዝከስብ ዝምዃኑ እንትግመት ትግራይ ንኢትዮጵያ እተበርክቶ ዘላን በተቃራኒው ድማ ኢትዮጵያ ንትግራይ እተቅርቦ ዘላ ኣብ ግምት እንተኣቱም ናይ ትግራይ ጉዳይ ዘተሐሳስብ ይብሉ በርከት ዝበሉ ሓብትሪቶም ኣብዚ ጉዳይ ዘለኩም መልከታ ኣብ ኮሜንት አካፍሉና ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ መስጎራቤት ሀገራት በሰላም ናይ መንበር ድሌት ከም ዘለዎ ዝተቀሰ እንትኸውን እዚ ምዘይ ይኸውን ግን በኃይሊ ዝደለየ ክገብር ከም ዝኽእል ዘመላኽት መልእኽቲ ሕሊፉ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ንመበል 116 ዓመት መስረታ ፖሊስ ኢትዮጵያ አመልኪቱ መልእኽቱ ዝሕለፈ እንትኸውን ኢትዮጵያ ሰላም ከምትደሊ ይኹን እምበር ንሰላም ዕንቅፋት ዝኸውን ኃይሊ ምዝመጽ ግን ከምትመክት መልእኽቱ ሕሊፉሎም የፌደራል ፖሊስ ዘመናዊ ወታደር መሆኑን ለማረጋገጥ ከሰማይ የቀረበልን ዝናብ በዝናብ እንደማንበገር በፀሐይ እንደማንበገር በአስቸጋሪ ሁኔታ ውስጥ ሁሉ አልፈን የሀገራችንን ሰላም የምናስጠብቅ መሆናችንን የበለጠ ውበት የበለጠ ድምቀት ዝናቡ ዘሰጠው ፈጣሪያችንን እናመሰግናለን እጅግ የተከበራችሁ የፖሊስ ሰራዊት አባላት በሙሉ 116 ዓመት ማለት ለተቋም ቀላል ትርጉም የሚሰጠው አይደለም የዛሬ 100 ዓመት ዛሬ ባንዲራ ያላቸው ስም ያላቸው ሀገራት ብዙዎቹ እንደ ሀገር መጠሪያ አልነበራቸውም ይህንን ያክል አመት መቆየት የራስ የሆነ ጠቀሜታ ያለው ቢሆንም ቀጣይነት ያለው ሪፎርም ቀጣይነት ያለው ስራ ዘመን የሚዋጅ አቅም መገንባት ካልቻልን ግን ቁጥር ብቻውን በቂ ሊሆን አይችልም በአገራችን አንዳንድ ደካማ ሰዎች ይወልዱና በድሉ ይደግ ይላሉ ተቋም በድሉ ያድግም ተቋም በስራ ነው የሚያድገው ተቋም በስልጠና ተቋም በቴክኖሎጂ ነው የሚያድገው ባለፉት ጥቂት ዓመታት በኢትዮጵያ ተቋም ግንባታ ውስጥ በጥቅሉ የሰላም የደህንነት ጠባቂ ተቋማት ላይ የተሰራው ስራ አመርቂ ቢሆንም አሁን ዓለም ካለበት ሁኔታ አንፃር በቀጣይነት መሰልጠን መታጠቅ መዘጋጀት ከሁሉ ሰራዊት የሚጠበቅ በመሆኑ ዛሬ ባየነው አኩሪ ስራ ሳትዘናጉ በቀጣይነት አቅም መገንባትና ራሳችሁን ማሳደግ የወል ስራችሁ እንዲሆን
በታላቅ ትህትና ላሳስባችሁ እወዳለሁ። እጅግ የተከበራችሁ የፖሊስ ሰራዊት አባላት ከናንተ የምንጠብቀው የኢትዮጵያን ብሔራዊ ጥቅም፣ የኢትዮጵያን ሰላም፣ የኢትዮጵያን አንድነት በቀጣይነት የማረጋገጥ ስራ ነው። እኛ 130 ሚሊዮን ገደማ የምንቆጠር ህዝቦች ነን። አንድ መሆን ከቻል የግዛት አንድነት እና ብልጽግናን ማረጋገጥ እንችላለን። የጥላቶቻችን ፍላጎት እኛን መበተንና መለየት ነው። የኛ ዓላማ መሆን ያለበት ብሔራዊ ፍላጎቶቻችንን አንጥረን ማወቅ፣ ሰላማችንን መጠበቅ፣ ተባብረን መትጋት፣ ከወንድም ጎረቤት ህዝቦች ጋር በጋራ መስራት ሲሆን ከዚያ የሚያልፍ ነገር ደግሞ ካለ እንደ አባቶቻችን በአርበኝነት ስሜት የኢትዮጵያን አንድነትና ብሔራዊ ጥቅም ማስከበር የሁል ጊዜ ስራችን መሆኑን እንድታስታውሱ አደራ ማለት እፈልጋለሁ። ኢትዮጵያ ለዘላለም በልጆቿ ጥረት ታፍራና ተከብራ ትኖራለች። አንድነቷ ይጠበቃል፣ ሰላሟ ይጠበቃል፣ ብልጽግናዋ ይረጋገጣል። የኢትዮጵያን ሰላም አንድነት የማይሹ በተለመደው መንገድ በክንዳችን ይፈርሳሉ። እኛ ጸንተን እንኖራለን። አመሰግናለሁ።